ये धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام. 27 ڊسمبر شهيد محترمه بينظير ڀٽو جي سورهين ورسي جي موقعي تي کيس زبردست خراج تحسين، سلام و عقيدت پيش ڪريون ٿا، جنهن ملڪ، عوام، جمهوريت خاطر جان قربان ڪري ڇڏي پر ظلم آڏو ڪنڌ نه جهڪايو. هوء وفاق جي زنجير هئي، جنهن کي شهيد ڪري عوام کان روشني جي اميد کسي وئي. اسان ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي قيادت، P P chairman Bilawal Bhutto Zardari ۽ co chairman Asif Ali Zardari کي پڻ سلام پيش ڪريون ٿا. پاران سيد حسن علي شاهه ڪاظمي ۽ رئيس گل حسن کورکاڻي. ये धरती आपको पुकार रही है، मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام.